قل لك حلا العين تكفى يا ابو نوره، من بعد الوقت وهذا طبع الايام، الوقت جبار والاحياء مجبوره، اقفت وهي ضاميه وقفيت انا ضامي، الوصل مرفوع والحيلات مجروره، والبعد مجزوم والتوديع الزامي، كني وكنها بليل وجهها نورا، داخل ومياي وادي غطت الشامي، كني وكنها بليل دمعها جورا، كلمة خلافات وادع منصب إسلامي، كنت أتثنى من الأثناء مغرورا، الخصر صوام والمردوف ما صامي، مجمع بني نوح جاء في وجه سنيورا، في خدها سامي وفي طرفها حامي، لقالت ابصم على حبي ودستورا، ابصم وتقرا اسمها في بصمة ابهامي، وان قالت اكتب قصيد فيه لي صورة، اكتب على بابها والناس نيامي، يا غاية من وراء ذا الباب مستورة، في بيتنا مرمي وفي بيتكم رامي.